MC عدي Production، SKN Group، fans-rap.com. ننزل بسلاسل من دقات ال under، فتجبر الكفو على الخضوع من كثر خوفك ومسمنة على هياكل التعذيب مرفوع. انا ما اكسر ال punch، انا اقتل بشروع. اذا كان الراب حكومة فنحن له بمثابة الدستور. فن الراب اصبح بوجودكم مهجور، فانا بقول هذا دليل على دناءة فكرك المحصور، دناءة فكرك المحصور. هنا بحرق بنيراني وازود بالغضب جمري، ما انتهى حبلي، كلامي يسري بدمك ادري. ابلغ سن الرد حتى احطك براسي، بتجاهل بس لذات القتل اللي بخاطري يطري. لما رعبي لامسه تنقلب خلقة عابسه، بعش وقائع يائسه، بصبع رجل الكبر انا دايسه، حابسه ام خايسه. ماني بحاجة لابن امس حتى يرفع لي شأني وقدري، بعزف اوتار صوتي عزف حتى تصير تهدي، تبتدي دقات قلبك بالنزول اللي يجهز خبر ناعي. احكم حكم محكوم بكل حكم ظلم، انا العدم والهدم داخل بمسارك، بطفي نارك من قوة ال punch بنهي مسارك. يا اخي اقعد في دارك لخفي اثارك، من الاساس منكم اساس ما انتم بالساحة تحت المداس. عمره ما كان اساس فن الراب الاقتباس، مهما اعتلت بكلامكم المقتبس فلن تكافئوا مستوى حكومة الحجاز. داخلين نغير نوطة ونلعب على الحبلين، داخلين نغير نوطة ونلعب على الحبلين. ما فيكم كفو يواجه Disaster يا رب العين. خليكم مكانكم خط احمر، اذا تعديتوه الرد الصاع صاعين. ما فيكم كفو والكفو فيكم مكفوف، فكم مكفوف فيكم مبدع لكن للاسف ما معروف. راب المكفوف، نعم انتم في قمة الفشل. صعب جدا الارض تواجه جبل، لان الجبل واقف وتحت مداس الارض. تخيل لو انك تواجه جبل خسرتك بثوان، هذا قانون مفروض فرض قرض. افترضوا حتى تعطوه للاداريين، عن ناصركم بعيدة عن الراب يا راب المكفوفين. خلينا بقول لك كلمة، خلينا بقول track من دساتكم. العيب مو بالمايك، العيب منكم مو فيكم. راب الامارة فشل ذري، فقط فيهم سايدروم، وبالاخير SKN بالصدارة. هاشتاج اكسر الرش في حقائق من جوك، what the fuck، من ودك وجراك وين خلاك، what the fuck. فشل ذري فقط فيهم سايدروم، وبالاخير SKN بالصدارة. هاشتاج اكسر الرش في حقائق من جوك، what the fuck، من ودك وجراك وين خلاك، what the fuck. راب العين بتروحوا منه وين؟ جادة تفتح باب الكيف وانا واقف امامك في يدي الف سيف، لكن مع الاسف هذه صفعة من الكف. ميزان كلماتك من وزن الشعرة هو اخف. صفوف ال SKN وانتو جمعكم صف، نساءكم بهتكها في زبنا بشقها. ما عمري دخلت حرب الا وعلقها، ولا مرة بديت بالسب الا وانتم البدات. جسيت العراق اكثر من مرة واحنا له حماة، لكم احنا طلقات في وجه العدو مأساة. punch ك بطيزك حطه ترى ما في فقر، اصرف عليكم حبر هذا يسمونه كفر. تحشيشاتك هذه التفه ولا مر عليها ضحكت، يا ما كبرت بهالرابر ويا ما بياني نصحت. عذرا يا قلمي شوهت حبرك، كان فيهم تسمع diss نا يعميهم، سطرين مني كفيهم.